الله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. وقيل إنما خصت الميم بزيادة في أنتما تبعا لهما أي للفظهما، يعني أنهم لما كانوا أبدلوا من الواو فيه ميما. عدين هو مفرد أبدا جمع سنة لقفه هم من منه عندما تقول واو ميم هنا يعني انت تكتلونه له ما يتبعه له هو مهنا بربطارين. نعم. አሁን እንደውም ዋው እንዳለ ይሁን የማይደረግ ብንል ምንድን ነበር የምንለው? ለሁዋ ነበር ለሁ لما يجيء في بحث التزموا الميم في جمع الباب طردا له. هي لا قاعده انه طردا للباب. وضمت التاء في ضربت مع لأنها أي التاء ضمير الفاعل. أيوة وعلامة الفاعل الرفع في المعرب. ولما لم يكن الرفع في المبني حركوه بحركة شبيهة به عملا بالأصل بقدر الإمكان وهو الضم. عندما كان يتكلم انكوا ودي الزنيون هيدو ودي شبيهه السدم الضم غير عندي فإنه يشبه الرفع خطا ولفظا له. فاعل مرفوع عدل. نعم. وألم أنهم اختلفوا في ضمير الفاعل في مثل ضربتما وضربتم. وعلم أنهم اختلفوا في ضمير الفاعل في مثل ضربتما وضربتموه. ضمير الفاعل يتنيون أي هون ضربتموه يلي ضربتموه ولو أنت إنه ضربتموه أن لما هي واو لما متأكد እንደሚታወቀው ዋውን ሙተጠሪፋ ለማተቀመጥ እቺን ዋው ሙተጠሪፋ ለማድረግ ደም ያስፈልጋል። ስለዚህ ደግሞ እንኳን አሁን አኺር ላይ ዋው አድርገው አከልቱ ብሎ አትናገሩ፣ ሸሪብቱ አው ሸሪብቱ ብሎ አትናገሩ። አሁን እንግዲህ ደም መምጣት አለበት። ጠዒምቱሙሁ አየሁ ሸሪብቱሙሁ ይሄ ደም የመጣው ዋው ሙተጠሪፍ እንዳይሆን ቁርአን ላይ ምክንያት ነው አይደለም أرين. فإن علمتموهن أيوه فإن علمتموهن مؤمنات مثلا ضربتموهن اللبسنا هي في مثل ضربتما وضربتموه وضربتن فقيل إنه التاء وحدها. وأما الألف والواو والنون فعلامات للتثنية وجمع مذكر وجمع مؤنث للتثنية وجمع المذكر وجمع المؤنث. قالوا ይሄ بحث የሚደረገው نحو ላይ ነው። ፋኢል የትኛው ነው? ዶሜሮችን በተመለከተ እነዚህ ዓላማት ናቸው። ዓላማት ናቸው። ይነሳል ወይ إنه تأوهدها ብሎ ወደ ኋላ ما ታንሽ አድርጉ በፊግን إنه ነው እንትኑ ይለያያል። ፋኢል እኮ ነው አሁን ያያይናል ነው إنه إن الفاعل ማለት ነው። إنه إن الفاعل ነው والفاعل مذكر التاء على وحدها ملو الذي لا تقوم. አሁን ይሄ ሲሆን مثلا إنه التاء ሲሆን مثلا إن الفاعل التاء ሊሆን ነው። إن ከገባችበት ሙታና خبر ነው። الفاعل التاء ሊሆን ነው አይደል? فاعل ለሙብተዳ ነው التاء ያለው خبر ነው። مطابق ነው ለተዝኪር ወተኒሳ ምን እንላለን? الفاعل لفظ التاء لفظ ተቀጥራለህ ሙጣበቃ እንዲኖር ይሄ የትኛም ታኪብ ላይ ይሄ ነገር ሲገጥሙ ሙጣፍ ተቀጥራለህ ሙጣበቃ የሚያደርገው መሰለም ሙተደ ሙአነስ ቢሆንና خبሩ ሙዘከር ቢሆን لفظ ተቀጥሩለታል። وأشار إليه هنا حيث قال إن التاء ضمير وقيل الفاعل هؤلاء الحروف وأما التاء فعلامة الخطاب. علامة الخطاب يدلو سوچال. وأشار إليه فيما يجوء بقوله وضمير الجمع محذوف حيث جعل الواو ضميرا وفاعلا. ሁለቱንም ማረገው وقيل الفاعل وقيل الفاعل هو مجموع التاء وأحد هذه الحروف. እቺ ዋው መኖር የለባትም ሙተና خبر كون. الفاعل هو مجموع التاء وأحد هذه الحروف وأشار إلى ضعفه بعدم إشارة إليه
يكفي أحدهما للفاعل ولا حاجة إلى ضم الآخر إليه مع أن الأصل الاكتفاء بأحدهما أصلا تعدد الفاعل يلم أي توقع فاعل عند بالشان ሁለቱንም ያሉት እየጣሉ ነው ይየለኩም መጅሙዕ ባይሆን ሰሁን ቁጥሩን አለበረከተም ሁሉ ባንድ ላይ ሆኖ ضربت موه ተዝራሁን ታኡም ዋው አሁን ሁሉ ባንድ ላይ ሆኖ አንድ ሆኖ እንጂ تعدد الفاعل لا قيل به አንድ ምን የለም تعدد الفاعل ولكن ሁሉም ባንድ ሆኖ ታኡም ዋው እንደ አንድ فاعل ነው እንትን ተብሎ ايوه هيكون يرى ها ايوه ሁሉም كون وفتحت التاء في الواحد أي لم يضم فيه مع أنه الأصل خوفا من الالتباس بالمتكلم ولا يلزم الالتباس في التثنية ضربتنا ضربتن بواسطة زيادة الميم فبقيت على الأصل الحركة والتفصيل أنهم زادوا التاء للمخاطب وتاء للمخاطبة وتاء للمتكلم وحركها في الجميع خف اللبس بتاء التأنيث واي አሁን ለምን ተሐረከ ታውታን እንደ መስል ለምን ضم ተደረገ ለሙተከሊሙ ضم ተደረገ ضم አቋ ስለሆነ እንደሚታወቀው ሙተከሊም ሙቀደም ነው حتى እንትኖች እኮ عرف المعرف ضمير ነው ሲባል ከضميሩ ደግሞ አዕረፉ የሙተከሊም ከዛ ቀጥሎ የሙኻጠብ ከዛ ቀጥሎ غيبا ነው ضمير غيبا ተርቲብ አላቸው عرف المعرف بعد اسم الله ضمير ነው ከضمير ደግሞ ሶስት መርተባ አለው እንደሚታወቀው ሙተከሊም አቋ ነው فأخذها لضم وفتحها لمخاطب إذ لم يمكن الضمة توسد بتلا للالتباس المتكلم على توسد حتى والفتح راجح لخفته هون فتح لم تدرج لخفته رجح نجيم والمذكر مقدم فأخذه فبقي في كسرة للياء والمخاطبة فوتيتها ولأن الياء يقع ضميرها في النحو اضربي والكسرة أخت الياء إنني توقف فنسبتها لمخاطبة والفتح راجح للخفة معناته ضربت كلت ስላለው ሩጅሃን አግኝቷል ሚዛን አግኝቷል ማለት ነው ከበድ ብሏል በምን አሁን ኸፊፍ በመሆኑ ብልጭ አግኝቷል ማለት ነው እስከዛሬ አሁን ኸፊፍ አኸፈል ሐረካ ነው ነበር ምን ላይ ግን ይሄን አኸፍነት ሚዛን ሰጥቷል ቅድሚያ ያገኘው ማለት ነው ተጋጠጋ ኮሰመ ነገሩ የዛኛው ከበድላል ማለት ነው ለፍዙ ከሙተከሊሙ የማን ضربت የሚለው ላይ ነው ለምሳሌ የሚለው ሩጅሃኑ የሚዛን ነው ቦታ አገኘ አሁን እኮ እየከፋፈልን እኮ ያለ ነው ስናከፋፍል በምን ምክንያት ነው እንዳንባል ضم አቋል ሐረካ ነው بالتالي ደግሞ አቋም የሚሆነው ከዘማኢሮቹ የሙተከሊሙ ሙቀደም ስለሆነ ከዛ ቀጥሎ ያለው ፈተና ደግሞ አኸፍ በመሆኑ ሩጅሃን አግኝቷል ደረጃ አግኝቷል ሁለተኛ ደረጃ ግን ወጣ አንደኛ ሆነ እዚህ ተአዱል የሚባለው ነገር አይደለም ማለት ነው ተአዱል ተአዱል አይደለም አሁን ክፍፍል ነው ያዘው ይሄ ክፍፍል አነሰው እኮ እንዳይባል ነው ሙኻጠብ ሁለተኛ ነው ግን እንዳያንሰው ሩጅሃን አግኝቷል በኺፋው ቀላልነት እንኳን ሚዛን ይሰጣል ክብደት ደግሞ ሚዛን ያሰጣል ናም እንደሚከብድ ከባድ የሆነ ነገር ላንተ የማይቀርልህ ከባድ የሆነ ነገር ቦታ ኮሰልኩ ወግድልኝ ይሄን ነገር ነው በዚህ ማዕና ነው ሸኺዩ አሁን ተቅሲም እያደረጉ ያሉ وقيل ضمت التاء في ضربت مع اتباع للميم لأن الميم حرف شفوي فجعلوا حركة التاء التي هي حركة تاء مضاف إليه هنا التي هي ما قبل الميم من جنسها وهو جنس الميم من الحركان من الحركة هنا الضم الشفوي ميم شفوي من الحركة ضم شفوي مان ضم كم فرق سينقسم كسكو ضم نقرأ ليناسب الميم الحركة ما قبلها وزيدت الميم ليناسب الميم حركة ما قبلها بلوا أيها المعرب وزيدت الميم في ضربتم حتى يضطرد بتثنيته زيادة الميم ضربتم لم تتمر يقدموا إلا تلن ضربتم لم هنا
ተስኒያው ላይ እጥራድ እንዲያደርግ ይሄን ተከትሎ እንዲሄድ ማለት ነው ይዘትም ወሊ አላ ተቢሰብ የዋው الاشباعي ዋው الاشباع ምን እንደይመጣ ወቅፍ ስናደርግ ወስከት ሚሙ ምን ለምን ተባለ ያነው انما ضمها لاجل واو ነበረ ضربتمو ስንል ولما حذف الواو بقي الاصل الذي هو السكون اصلا حركه የያዘው ለምንድን ነው ለዋው ተብሎ ነበር ማቀብራው መዱም አይደል እንዴ ዋው ሲወገድ ወደ ነበረበት ሄደ አስለን አንድ ቃል ስለመሰከረ ነው አይጠየቅም ወቅፍም ሊያጋጥም ስለሚችል መብኒ ደግሞ ከሆነ አስሉ ፊልም መብኒ يسكن وضمير الجمع أي الجمع المذكر المخاطب فيه ضربت ستلو محذوف وذلك الضمير محذوف وهو الواو لأن أصله على ضربتمو بدليل عود الواو وعند اتصال الضمير أو ضميره يملسل እንዴ አስሉ ዋው የነበረ መሆኑ ከሚሙ በኋላ ምልክቱ ምንድነው ዶሚር ሲቀጠልበት ዋው ይመለሳል ዶሚር ሳይቀጥል ግን ዋው አይኖርም አየው የዛ ዶሚር መጣ ስለምንድነው ዋው መተጠርፈ እንዳነው አሁን ዶረብቱም ተላልሁ ዶሚርን ቀጠለበት ضربتمه አትሉም አይደል ضربتمه አትሉም አውዲ ይመጣል ተመለሳለች እቺው ማለት ነው ዶሚር ሲመጣ ትመጣለች ምን ትላለሁ ضربتموه علمتموه وعند اتصال الضمير النحو ضربتموه فإن الضمائر مما يرد الأشياء إلى أصولها هي بلوغ التصغير ووصل الضمير مما يرد الأشياء إلى أصولها قالوا شو ينبغي يملسال እንጂ ብሎ የወደቀ ካለ ይመለሳል ከሶስት ካነሰ ሙአነስ እና ሙዘከር ከሆነ ያን ምልክቱ ይመጣል ናር ሙዘከር ነበር አይደል ለፍዙ ተናየው ብንሰግረው ኑወይራ ነው የምንለው ያ የወደቀው ይመለስ እንደነው يرد الأشياء إلى أصولها نحو لا ينسى نحو لا يمتى حتى الجمع يتكلم بشوى